خىتاي داۋاملىق ئۆزىنى مۇشۇ كۆپ قۇتۇپلۇق دۇنيا، ئۇنى قىلىمەن، بۇنى قىلىمەن دەپ، بۇنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشىۋاتىدۇ. يەنى ھەر قانچە قىلسىمۇ بۈگۈنكى بۇ مۇشۇ دۇنياۋى كۈچ ئامېرىكا باشچىلىقىدىكى. ۋە ئۆتكەندە مەسىلەنگە مۇشۇ ئالياسكا سۆھبىتىدىن كېيىن ترامپ پۈتۈن ياۋروپانى ئالدىغا ئەكەپ، ياۋروپانىڭ لىدەرلىرىنى ئالدىغا خۇددى چۆچۈرىنى تىزغاندەك تىزىپ قويۇپ، ئۇمۇ نۇرغۇنلىغان تۈركىيەدە غۇلغۇلا بولدىغۇ، ئەمدى دۇنيانىڭ ھەممە يېرىدە ئاشۇلارنى ئولتۇرغۇزۇش شەكلىنىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىنكى دەۋرنىڭكى ئەمدى داۋاملىق مەيلى ناتو بولسۇن، خىتاينىڭكى مۇشۇ رايوندا جىددىي شەكىلدە بىزگە قارشى ھەرىكەت قىلىۋاتىدۇ، رۇسىيە بىلەن خىتاي دەپ. داۋاملىق ھازىرقى ناتونىڭ باشلىقى بۇنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. سىزچە خىتاينىڭ بۇنداق ئىلگىرىلەپ مېڭىشىغا بۈگۈنكى ھاكىمىيەت ئۈستىدىكى كۈچ رۇخسەت قىلامدۇ ياكى بۇنى پارچىلاش ئۈچۈن چوقۇم بىر ھەرىكەت، بىر ئىش چىقىرامدۇ ئەمدى سىزچە؟ ھازىرغىچە بۇ ترامپ ھاكىمىيىتى خىتايغا قارىتا ئېلىپ بارغان بۇ سىياسىتى يالغۇزلا مۇشۇ تاموژنا باجىنى ئۆستۈرۈش، خىتايغا مۇشۇ ئىقتىساد، تىجارەت جەھەتتە بىر جازا بېرىش دېگەندەك قىلىۋاتىدۇ. ئەمما بۇ خىتاينىڭ ھازىرقى ئەبەي بايا دېگەن كۈچكە ئىگە بولغان بۇ خىتاينى بىر تەرەپ قىلىش ئاسان ئەمەس ئەمدى. ئۇنىڭدىن باشقا بۇ ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتلىرىنىمۇ ياخشى قىلالمىدى. شۇ ئامېرىكىنىڭ ئىچىدىمۇ بەزى تۈزۈملەر، قانۇنلار دېگەندەك ئۇمۇ بۇزۇلۇۋاتىدۇ. ئامېرىكا جەمئىيىتىمۇ نەچچىگە بۆلۈنۈۋاتىدۇ. يەنى بۇنداق بىر شارائىتتا خىتاينى بىر تەرەپ قىلىش بەك ئاسانغا توختىمايۋاتىدۇ. ئەتىگۈن مىسالىغا مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا بۇ ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەنمۇ يىراقلىشىپ قالسا، مىسالغا ژاپونىيە، جەنۇبىي كورېيە، فىلىپپىن دېگەندەك ماۋۇ، بولۇپمۇ ماۋۇ ھىندىستان. بۇلار بىلەنمۇ يىراقلىشىپ قالسا، بۇلار ھەممىسى شۇ خىتاي بىلەن ئەمدى يېڭى بىر خىل مۇناسىۋەت قۇرايلى دەيدىغان يولنى ئىزدەيدۇ ئەمدى. بۇداقى شاڭخەي ئىككى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى بۇ يىغىنىدىمۇ بۇنى ئانچە-مۇنچە كۆردۇق. مىسالغا، ھىندىستاننىڭ باشلىقى مودىنىڭكى ئۇ يىغىندىكى ھەرىكەتلىرى، پۇتىن بىلەن بولغان بەدەن ھەرىكەتلىرى، شى جىنپىڭ بىلەن بولغان بەدەن ھەرىكەتلىرى دېگەندەك. ھەتتا ئەردوغان بىلەنمۇ بىر قول ھەرىكەتلىرى بىلەن، يەنى يېقىنلىقنى بىلدۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيە بىلەن بىر ناھايىتى يېقىن بىر مۇناسىۋىتى بار مودىنىڭ. يەنى ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ئامېرىكا ئەگەردە كۈچىنى، تەسىر كۈچىنى ئەگەردە قوغدىيالمىسا، مىسالى، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيەمۇ ئۆزىنىڭ يولىنى تاپىمىز دەپ قوپىدۇ. ھازىرمۇ بۇ گەپ سۆزلەر بولۇۋاتىدۇ. مۇتەخەسسىسلەر، تەتقىقاتچىلار بۇ ئامېرىكىنىڭ قىلغان، ئېلىپ بارغان ھازىرقى سىياسىتىگە قارشى ئۆزىمىزنى قۇتقازمىساق بولمايدۇ دېگەن پىكىرلەر، كۆز قاراشلار، ماقالىلار، مۇشۇ نېمىلەر، گەپ سۆزلەر بولۇۋاتىدۇ ھازىر. خوش. يەنى ئامېرىكىنى ئامېرىكا قىلغان بىرىنچىدىن، ئامېرىكىنىڭكى ئىقتىسادىي ۋە تېخنولوگىيە كۈچى. بۇ دۇنيادا ئەڭ ئىلغار بولغاچقا، ئۇنىڭ بىر كۈچى. ئامېرىكا خەلقىنىڭكى باياشات ياشايىشى، تۇرمۇشلىرىنىڭكى ياخشى بولۇشى مۇشۇ ئىقتىساد كۈچى ۋە تېخنولوگىيە كۈچى. تېخنولوگىيە كۈچىنىمۇ قوللىغان بىر مائارىپ كۈچىمۇ بار. مانا ھازىر ترامپ بۇ مىللىي مائارىپ مىنىستىرلىقىنىمۇ ئېلىپ تاشلايلى، ئۇنىۋېرسىتېتنىڭكى ئىشلىرىغىمۇ ئارىلىشايلى دەپ مۇداخىلە قىلغان جىق ئەھۋاللار بار. ۋە شۇنداقلا ئامېرىكىنىڭكى يەنە بىر كۈچى بولسا، مۇشۇ شېرىك دۆلەتلىرى بىلەن، يەنى ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن شەكىللەندۈرگەن بىر سىستېما بار، بىر تۈزۈم بار. بۇ سىستېما تۈزۈمنى ھازىرغىچە تېخى بۇزالىغانلار يوق. يەنى سوۋېتلار ئىتتىپاقىمۇ بىر ئاشۇنداق بىر تەشكىلات قۇرغان، يەنى بۇ ۋارشاۋا پاكت دېگەن. ئۇمۇ ناتوغا تاقابىل تۇرالمىغان، يەنى مىسالغا. بۈگۈن بىز بىلگەن، مىسالغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دەيمىز، دۇنيا تىجارەت تەشكىلاتى دەيمىز، دۇنيا بانكىسى دەيمىز، ئاسىيا تەرەققىيات بانكىسى دەيمىز، ھەممىسى ئامېرىكىنىڭكى قۇرغان بۇ ئىقتىساد ۋە فىنانس سىستېما، يەنى پۇل مۇئامىلە سىستېما. بۇنى ھازىرغىچە تېخى بۇزالىغان يوق. ئامېرىكىنى ئامېرىكا قىلغان يەنە بىر كۈچ بولسا، مۇشۇ ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن خەۋپسىزلىك جەھەتتىكى بىر ھەمكارلىق. بۇ ئۈچ كۈچكە قارشى مەيلى كىم بولسۇن، ھازىرغىچە تېخى مەيدان ئوقۇپ، تېخى ئامېرىكىنى بىر تەرەپ قىلالىغىنى يوق. ئەمما ئامېرىكا ھازىر ئۆزى باياقى كۈچلەرنىمۇ بۇزۇۋاتىدۇ. يەنى ئامېرىكا خىتايغا قارشى، رۇسىيەگە قارشى، باشقا دۆلەتلەرگە قارشى بىر خاتالىقلار قىلىنىۋاتىدۇ. تەبىئىي، مەن خاتالىق دەۋاتىمەن، بەزى ئامېرىكىلىقلار ئۈچۈن بۇ خاتالىق ئەمەس، توغرا ئەمدى بۇ. چۈنكى خاتالىق، توغرىلىق ھېلىقى كىشىگە قاراپ، دۆلەتكە قاراپ، ئىگە بولغان مەدەنىيەت، كۈلتۈرگە قاراپ باھالاشمۇ ئوخشىمايدۇچۇ، توغرا، خاتالىقنى. بۇنداق ئاجىزلىسا، خىتاي ئۈچۈن پۇرسەت يارىتىدۇ. خىتاي ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدىن ناھايىتى، بۇ پۇرسەتتىن ناھايىتى پايدىلىنىپ، ئۆزىنىڭ ھازىر كام قالغان يەرلەرنىمۇ تولۇقلاشقا تىرىشىدۇ. ھەربىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن. مىسالغا، ھازىر تىجارىي ئىقتىساد، نېمە، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن بۇ تەشكىلاتلارنى قۇرۇپ، بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى بار، بۇ مۇشۇ بىر يول، بىر بەلباغ دېگەن. مۇشۇنى ئاساس قىلىپ تۇرۇپ، نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئۆزىگە ئەزالىققا دەۋەت قىلىپ، خېلى جىق ئادەم، يەنى 60-80 دۆلەت بۇنىڭغا ئەزا بولدى ئەمدى. بۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە بىر ئۇقۇمنى بەك قوغداپ كېتىپ بارىدۇ. بۇ بولسا يەر شارى جەنۇب دۆلەتلىرى. يەنى يەر شارىدا جەنۇب دۆلەتلىرى بۇرۇنقى تەبىر بىلەن بۇ ئۈچىنچى دۇنيا دۆلىتى. خىتاي بۇنىڭغا باشچىلىقنى قىلىۋاتىدۇ ۋە ئامېرىكا باشچىلىقىدا غەربكە قارشى بىر نېمە بار، كۈرەش بار بۇ يەردە، رىقابەت بار بۇ يەردە. ۋە بۇدامۇ مىسالغا، بەزى دۆلەتلەر ئۆزىنى بۇ يەر شارى جەنۇب دۆلەتلىرى دېگەن بۇ ستاتۇگە ئەكىرمىگەن بولسىمۇ ۋە يا بۇنى قوبۇل قىلمىغان بولسىمۇ، مىسالغا، خىتاي رەئىسى مۇشۇ شى جىنپىڭ ئاشۇ ئۇچرىغان دۆلەتلەرنى مۇشۇ جەنۇبىي، نېمە، يەر شارى جەنۇب دۆلەتنىڭ ئەزاسى دەيدۇ. بۇدا نېمە، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى ئەردوغان بارغان ۋاقتىدا، كۆرۈشكەن ۋاقتىدا، شى جىنپىڭ ئەردوغاننىڭ كۆرۈشۈشىدىمۇ مۇشۇ گەپنى دەۋاتىدۇ. دېمەككى، خىتاي مۇشۇ ئامېرىكىنىڭ سىرتىدا قالغان دۆلەتنىڭ ھەممىنى يىغماقچى، ئەتراپقا يىغماقچى ۋە بۇلارنىڭ ئارىسىدىكى ھەمكارلىقنى كۈچلەندۈرمەكچى. ساھىب بولغان ئىقتىساد كۈچى ۋە تىجارىي كۈچى بىلەن بۇلارنى ئۆزىگە باغلىماقچى. ھەربىي كۈچى بىلەن بۇلارنى چۆچۈتمەكچى. چۆچۈتكەندىن كېيىن ھەمكارلىق قىلىدىغۇ، ھېلىقى بىر بەزى ئادەملەر قورققاچقا، ئۇ قورقۇتقان ئادەمگە يېقىنلىق كۆرسىتىدىغۇ. شۇنىڭغا ئوخشاش خىتاي مۇشۇنداق ئامېرىكىنىڭكى قىلغان خاتالىرىدىن پايدىلىنىپ، ئۆزىنى تېخىمۇ كۈچلەندۈرۈۋاتىدۇ. ھازىرقى ۋەزىيەت مۇشۇ ئەمدى. خوش. خوش.